السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لباك بارني الله ربنا نحن عباد محمد صلى الله عليه وسلم صلاة وسلام على نبينا رسول الله صلى الله تعالى عليه وسلم. من تبت حضور معصوم نے مجھے رضی اللہ تعالیٰ عنہ کے چند اشعار میں آپ تک پہنچا رہا ہوں سماعت کرنے. ایک بار اور جھوم کے میرے بات فرما دیں. اللہ رب العالمین صلی اللہ علیہ وسلم عباد محمد صلی اللہ علیہ وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ صلی اللہ تعالی وسلم. ہمارا رہے بروتا نہیں مولا کا پیارا ہے. واہ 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 زندہ باد. ہمارا رہے मौला का प्यारा है.
वजन मासूमी ये देखो बजल में मासूमी रंगे बलाई है ये देखो बजल में मासूमी रंगे बलाई है मौला